تاز کازے کی تاز کی راد را تاز تیرا تادو پہ تون تاز تیراتن میم سین پہ موس فازی موسفی راد را موسیرا تادو پہ تون موسیراتن. شاباش. آگے پڑھیں. بسم اللہ بسم اللہ الرحمن الرحمن الرحیم. الرحیم. میم حمزہ پیش مو میم حمزہ پیش مو صاد بسا صاد سا مو سا مکسا دال بردا دال دا مو سادا مکسادہ تا دو پشتون تالو پیتون مو ساداتن مکساداتن. میم سین زبر مس میم سین زبر ماس غین زبر غا گین زبر گا مس غا ماس گا با زبر با با دربا مس غابا ماس گابا تا دو دیر تین تا دو زیتین مس غابا تین. ماس گابا تین. چلو شاباش.